اساں آپ ݙٹھا ہے، میݙا ہک مذاق انہاں کوں برداشت کوئی نہیں۔ تے ویلے منڈے دا کتا، توں میکوں کتھائیں مل سہی، خدا دی قسم ہݨ میں تیݙے پچھوں ہاں۔ تیکوں نہ میں لیراں لیراں کراں، ول آکھیں۔ توں میݙے گھر آیا کھڑا ہویں، شکر کر۔ تے میکوں شہزاد انوں پکڑ کے نا تاں میں تیݙی او لتریشن کراں، توں ساری زندگی یاد رکھیں ہا۔ باقی ݙوجھی ڳالھ، ویلا منڈا تیݙے میݙے تعلقات ختم۔ توں میݙے کیتے مر ڳیا، میں تیݙے کیتے مر ڳیا۔ اڄ توں بعد نہ میں تیکوں منہ ݙکھیساں، نہ توں میکوں منہ ݙکھاویں پیا۔ پہلے تیں میݙے کپڑے پھڑوائے، ہݨ توں میکوں کھلے مرویندا پئے۔ توں پتہ نہیں چاہندا کیا ہے، پتہ نہیں میں تیݙا وڳاڑا کیا ہے۔ میں مزید ایں تعلق کوں، ایں بھرپی کوں، ایں دوستی کوں نہ رکھ سڳدا۔ ساݙی طرفوں اللہ حافظ ہی وی، باقی میݙے گھر توں لت نہ رکھیں پیا، تیݙے گھر میں لت نہ رکھساں۔ ڳالھ ہے سدھی، کلیئر کھرے۔ کہیں دا منہ آندا جیندی وجہ توں میں چپ کر وینداں، نہ تاں توں میݙے کوں ݙاڈھا کوئی نہیں۔ میکوں اتنی تپ چڑھی ٻیٹھی ہے نا، میݙا دل کرے میں پچھوں ونڄ کے تیکوں چنڳا سبق سکھاواں۔ ہݨ اگر اپݨی جان پیاری وی، کیمرہ مین میݙی ڳالھ سݨ کے، اپݨی جان پیاری وی یا ویلے منڈے دے گھر راہویں، ٻاہروں نہ نکلیں پیا، یا چپ کر کے اپݨے گھر لڳا ونڄ، اتھاں تیݙی خیر کوئی نہیں، میں تیکوں پہلے آہدا پیاں۔ توں میکوں جتھاں ٹکردا پئیں، اے تیں میݙا ہک بٹن تروڑے نا، تیں ہک بٹن تروڑے، تیݙے میں پورے کپڑے لیراں کریساں، تیکوں ݙسیساں، تیکوں پتہ بعد لڳسی۔ میݙا اے جیڑھا بٹن ہے، اے اسد نے نہیں تروڑا، اے ویلے منڈے نے خود تروڑا ہے۔ میݙے تے ٻہوں زیادہ مطلب کہ ہر طرح دا، پہلے میݙے کپڑے پھڑوا چکے۔